معرف سلسته محبر قطباوي كونتات اب إرترا كاب 1941 كساب 1945 حدا كتماتات كم كلن أوروباويان جزات هاجرات إيطاليا أم معبالو قطبا إرترا زنبرات قداسنت مسرب حقا استأساسر نبره مريت كاب حزبنا وسدت زيغاتاتها بمسفر سفاحت حرشاتاتن كونشوسينتاتن قوا انت معبلت علامو طلبات زيغاتاتان ناي وصا نغدن نمملامر نحزب إرترا نمتقام وي مزمناوي أجباب محرس نمللايو أينبرن بنصارو قادا إيطاليا نمبزحاتهم تصنحوا مسافنتن شمامنتن أبزاز زنبرو كم تصنحوا بمقبارن بسما نخم محادرو بمتبعان بفلاي نحزبي قطرات إرترا أبتناي قدم من نوابرو حيزاتو نيرايا سلازي يترفدو زمناو محرسن تمرتن زمناوي من محدارون زملكتون بغتا استنكفون أينبرن نعوز جز حجن نعوز قاصاصر من محدارن كابتي نايت أليان استفل نبره بزي مسرت اتزلع على حزب إرترا كريو زخل ويطريعو كبصحو زخل شاف إيطاليا وسلطان اتي اب نفس وقف اوراجا زما حضرو زنبره كومساريو ويغزاي زنبره ازي نرسو ورداتات بزما حضرو مسلينيتاتن چقاتات عدن يوكل سلازنبره اتهزبي كابت ماكلاي منغستي استنصل نبره بيت فرد خيترفه ابناي حبشان طاليانن زي تفلاليلو غزي ينيرو سراح منغستي كبال كلها زبزح ناي تلاختن ترجمانن سلازنبره اتكبرن سلطانن زوهابوس حزو ناي طاليان نبره كمزي يخوننبر منغستي إيطاليا أبزدليون كم دليتون حيلعيو إرتراويان يركب نيري أبناي كتما اندسوريتاتن ناي حرشا كونشوسينتاتن ناي ترقياتات هنساتون قلبت مس زدليو كابت حزب نموسات نناي ليبيان إثيوبيان كوينات زغون وتهدرات بخطابت وي بقدي نمعسكار سقم هينبرون بفلاي إيطاليا ني إثيوبيان مورار تشاباشبولو أبز نبرتوان إذا كنتات زي أزيو عوعي أما لا إرترا ناي كوينات كتبها دنفع وتهدرا وتكالات أبايتي أبيات عيون فابريكاتاتن مخازينوتات وزته بسفيحو تهانسي نزن مكيات زدليو إيطالياويان كيلاتات ناي كوينات مراحتن وتهدراتن ببزحي سلزو حزو قطرهم أوشت حتير جزي بعسر تعزفي كاب 15 ناب 50 ديبه كتماتات إرترا بزمناوي ترقياتات تراخبا ودب مصواع عزيو سفيحو ترايزي كونه سبن ناي كوينات نواتن متان بسلطت كقعاز بعبيتي ناي أتشايون حسين معشاقي مراخب عفريتاتن كالئ هنساتاتن أبزوبا تواداداري نابزي بلو ودب تغيره أبلع لزي طلب أوروباويان زمالا حالاخي أقحو زوفيا ناشتون عبيتن اندستريتات تقلقلا إيطالياويان سب كونشوسينخا استفلالي فرتاتن حملتن قربو بحاتيرو إنجليز نيرترا أبزاتو لغزي حدا نيرتراويان بغون نطرح تصلو نربحوهم تباهلو زي تمدبه كبز بلا قطواو معباله صنحو أبشحن 1941 كوينات نزخلو دوابلو هندبت بعسرتتات أشحات زغصورو إيطالياويانن دك هاجرن كابسرح وصا خونو اتي مس إيطاليا دنفيعو زنبره نقدن كاب آزر كب زنبره اندستري زدلي ودو أقحان واحزو أقوارزه بقدمو إيطاليان قطبا إرترا كم تتسقعيناي قطبا أمبر نفسو نكخل أي ودبطون تكنيكاوي كإلا الزيغاتات بحركوت كوتوم زمس أينيرو تحابيو وي مس ميسيونات تتسقعو انت زي كوينو كابرا بعاي كفلن لعلي استمهاري إرتراوي شتما ينيرو بزي مخنيات زي هندبتاوي معناو ناي كوينات كتبا حدقا ناي تيميتن حمامن حيزو مزاي كمتي أقدمو استقلتسي إنجليز كاب شقرتهم زوزحو إرتراويان شقر إيطالياويان سلازعاتو دما أب إرترا أزيو أسقاءن تراز آمن كونتات تفترين قداموت نحرنات the first to be freed أبزبل بزعبا إرتران سوماليان ستتصعفه تصاب منستر زينا بريطانيا
أمونغو شحنش عتميتن 41 كساب شحنش عتميتن 43 جزءات إنجليز بزعبا زنبرا كوناتات إيرتراويان تقليس له أبزي بفلاي أب قدامو سومنات من محدار بريطانيا كوناتات تا أزي حما كم زنبرا نردع أمونغو هزبي ببعينتو برت فاحيلو كم زنبرا إزدما قليو نشفت النتاوي عمساتن أبغريتات مريتن يوعل منبارو اتتصابصاب يقلص حزب كبسا نكونچسونه استوسد مريتو كاب ايد وصاتنياتات بغونص كملس يكن كم زنبرن نزي دما ممحدار بريطانيا حيل بمتقام كم زم كونونون تملكيتلو قندي صتاو صگم ابسمران مصوعني نيرو ابسمرا ناي اوتو ማለት ኮፒፎኮ አዋጅ እንኳን ተነበረ ናአሽቱ ገመናትን ግጭት أمونغو زيغاتات إيرتران وتهدرات سودانن كالوت أفريقياويان محازوتومن قصالنا خونه سلازخاده نجر نخهاد اتوم وتهدرات كابتا كتما كوصو قدن كوين نبره اتسابصاب كم زعبرو اتزخف ازغوانه ففصامي اباصع استرخبيو اب كبابي نحسش حنچ عتميتن 41 زيغاتات إيرتران وتهدرات سودانن سلازتغاچو كاران سونكن مال السانجا استحوسو أمباغارو سعبمو كاب كليتي وغنات 15 سبات موتو إذا كي أكل بشوعاتنا حسيش حنش عتميتن 41 حدا نايت أليان زنبرا مخزن برتن تيتن سلستغازله شمون تشح بومبان شحن كلتميتن فنجن تبارع أبت السعبة عبي نايحاو قاتلو 14 إيرتراويان تقماتو مزوع بزي مسألة لي ترفو أنكينا يتبارع كفلت أي تخالن تكبرتون أي تتحزن جن بوغنتم محدار ناي شرحي مالت سابوتاج تكبار كم زنبرة ترطاري نبران كونتات كم زيلن كلويو رومل أبلعلتي أبلي بيا زنبرة حيل إنجليزن سب كيدانان زتعوتها أما أكلاي مبرع زنبرة كالات إنجليز كم تأقدمو كسرح سلازيك علن حزرتنا يستفالاليو حالختن قومتن أقوحو سلازقات منكا إنجليز نتي أب إيرتراز نبره اندوسترياون حرشاون تكالات كتكاملو جمره إيرترا كاب تعود كوينات رحيق أمريكابا كم معقوبيت قل استراتيجيوي سرحات وسدا سلازي كاب كرامات شحنت عتميتن 41 جميرو نقل عبيتو التهدراو تكالاتو ناب إيرترا أمتزي كم تدروس تقلص دما نحانتي عبايني أمريكا كوبانيا عديمو أب قرع حدا معرفو نفرتي زقات أتملون تكالا قومي اتوم أمريكاويان أبسمرا حدا عبي غراج أب جندا حدا نايبرت إمداد مالت مخازينو أمتوعكا ناحيل بحري دجن أقومو قرب سنيحا أمريكا بعلا نبتي كالاي كوينات عالم سلزاتوت وتهدرات أمتيا أزو بازي متكل إغري رخبت إنجليزون نفرتم زعريولو تكالن كلته هوسبيتالاتن سرحو كم زيلو اتخودق جميرو زنبره قطبا إيرترا كم بحدش هيوت سرعي إيطالياويان ناتا عدل سلزرخبو سامنا بيرا كربيت ناوتعيو كاب زتدربي حتينا متين زيتي أكسجين ورقة كولا مارجرين وزته بمفراي كاب ناي وشت عداقا حليفهم أبشحن 943 نوصائي سخون حلاق أقوحو كسرحو كالو تريفاسكيس كم زقلصو بشحن 943 أسمرا حدا اندسترياوي مريد مالت اكزيبيشن نمس سندا بقات كبري نايتي نوصائي زلآخدتو أقوحو خاء بشحن 943 494 شح باوند تراي زنبره بشحن 945 ناب 1,678,000 باوند كبله كمتي تدغاغيمو زغلص زلو ازي قطباو دنفع ازي كوينات زفطرون طلبات كوينات نمملان سلازنبره تتقمتو ኤርትራውያን ዘይኮኑ መንግስት እንግሊዝን ወነንቱ ኢጣሊያውያንን እዮም ነይሮም በውሕዱ ንግዚኡ ግን ሽግራት ሽቕለት አልቦናስ ስለዘቃለለ ተቀማጦ ከተማ ዝኾኑ ኤርትራውያን ሁን ቁሩብ ርህው ኢልዎም ነይሩ እዩ ቁጠባው ሽግራት ጥራይ አይኮነን ግን ዘተሐሳስቦም ዝነበረ ኩሉ አገዳስ ስራሓት መንግስታዊ ይሁን ዘይ መንግስታዊ ፍርዳዊ ይሁን ናይ ጸጥታ
بتاليان استتحزه بمبارو نزيادة تساتافنت هنقو كبلو جمرو سراح رخيبهم كبهالن كلو كاب ايدهم ناب افهم زنبروم تحوتن كبرت زيبلون ناي شقلتن قلوبتن عيوم بر قويتوت مصاي عدلوم نخخونو زقراربوم اغوداي هاغروم زساتفوم اينبرن سراح منغستي حنقو مبال قديفوم اب نقد خاتو انت دليون بعرابن هنداويانن استتحزب منبارو بفلاي حزب سمران مصواعن برتو حرقانن قرحنتن احدره بسنكنا هر واغا خمشتا وحد دموزوم كنبابروم سلازيك علخا نابروم نايشغرن حلاخم نبره اب زمن ጣሊያን ተጨኒቆም ንዘጥረይዎ ንብረትን ስልማታን ስተምን ሓሪጆም አፍጹም ምብታህ ዝወድቁ ኤርትራውያን ውሑዳት አይነበሩም ብጻዓትን ጥራዓናትን ማሕበር ፍቅር ሃገር እንግሊዝ ሓደ ለውጥታት ንክገብር ተገዲዱ ነይሩ ይባል ናብነት አም ምሕዳር ዝሕግዞ ሓደ ኤርትራውያን ዘአባላቱ ቤት ምኽሪ አቆመ كم تزبال كا نبعل أتو تدلابايرو دقيات حسن علي دقيات أبرها تسمى دقيات بين براخي بهاقراو درجة كم مخرو كحاريو من كله أبنبس وكف كومسارياتون بتمساسال مقدي زحق زوسوات مززي أبلع لزي نايدك أبات بيت فردي مالات كورتناتيفا بزبل سم قداي إرتراويان زسمع سرعات بيت فردون أغومي إزي بزيادة أبقطرات وي أب نفس وكف كومساراتو كم سرح سلستقبره تقماتو كتماتات كم تقدمهم أب تحتي دان ጣሊያን صنحو سلازي بكل شنخاتو كران كله من نبابرو كتمنياتات إرتراويان أزيو حناقن عقل زصببن نبره تريفاسكي سبعلو ناي ጣሊያን حلفاتاتن أبلعلي إرتراويان زقبرو زنبرو قفعن شاران نيرتراويان ناب قدم زي فلطون عورن صلئي ناي ጣሊያን كم زمرحهم يقلز مسؤوم لكي مخا نتوم ننقدي بحيتهم بزي قيدن بناتو دخنتن يهبتمو ألو زبالهم اعراب بعين قيمن قرحنتن تمتهم حليفو مرآيا ناي تزفتر زنبرا قبصتن قرحنتن كخون زغل حدا فصاميتات نيريو أورح تريش حنش عتم 243 نابنت أمصواع كتاوي تنكو انتاي منبارو بنتصور زي فلت نعبي أمونغو إرتراويان سوداناويان متهدرات تلعيلو نيرو مستي أقدموس تتقسينا حنش عتم 241 عقرقر إزين خال أي جزي تفتسيمو مالتيو ناي بريطانيا سندات كم زحبرو أبزو ورحزي كاب قبيلاتات هوبانن حنسن زغونو دقيمن ابتا ختما نن حددهم تباسو ازي تلابيعو ناب ግጭት አሞንጎ ኤርትራውያን ደቀባትን ሱዳናውያን ወታደራት ብሪጣንያን ስለዝልሐመ በሸሞንተ ጥሪ ካብ ሰዓት 16 ፍራቃን ጀሚሩ ክሳብ ምሸት 15 ሰባት ሞቱ 10 ድማ ቆሰሉ ካብቶም ዝሞቱ 11 ሲቪል ኤርትራውያን ሰለስተ ወታደራት ሱዳን ሓደ ድማ ኢጣሊያዊ ኮኑን ከሉ ካብቶም ዝቆሰሉ 12 ሲቪል ኤርትራውያን 5 ኤርትራውያን ፖሊስ ሰለስተ ድማ ወታደራት ሱዳን መንባሮም እቲ ሰነዳት የመልክት ሽዑ ምሸት ሰዓት 9 ወታደራት ሱዳን ብረት ከም ዘውሩዱ ምስተገብረ ጥራይካ እቲ ዕግርግር ሓደ በዚህ ከብቀ ድሕር ቁር ማዓልታት ማለት 10 ጥሪ እቲ ናዕቢ መሊሱ አሞንጎ ኤርትራውያን አባላት መደበር ፖሊስ توسلين سوداناويان سراحتنياتاتن تلعله حجون حدي إرتراوي سرجين تزركبهم 6 سبات موتو اتي بعسرت حمش تلكاتي تتصحف صبصاب امصوا برتو إرتراو سمعيت انصار وتادرات السودان كم زنبرن بتوم سوداناويان انت زيت يتقيم دما اتحادغنيا كونتات ززحل كم زي مسلن بملكات يعصو بدحريو نزف صامزي استقس كالي سند وي صحف اين ركبن كتاو مبغسي نايتنا عبي بزح قمس زي وهابو ناشتو مخنياتات منبارو زتقسو قلش ماقلتاتون اللو كندتي زاكل نعبن مقتتالن نخسعب جن حبو سمعيت كنبر قدنيو صنيحنا بب غيزيو زغنفل زنبره حرقان إرتراويان كمزينا يمصواع فصاميتات ابستناصاصله ولقه غونصن رصمن يوعل كمزنبره كنرينا تمرت وي ناب تمرت زمره سفيح ودابه سلا زينبرن بار نا إرتراويان تكباراتن ملس تكباراتن كاب حورنتن هاندبتاونتن كرحق
ኣይከኣልን ናይ እንግሊዝ ኣተሓሕዛ ጉርሕን ጥበብን ነይርዎ ንመብዛሕትኡ እቲ ብቐጥታ ምስ ህዝቢ ዘራኽቦ ስራሓት ንኢጣልያውያንን ኣዕራብን ብምግዳፍ ባዕሉ ኣብ ልዕሊ እቲ ዝፍጠር ዝነበረ ግርጭታት ጸብለል ንምባል እዩ ይፍትን ነይሩ ሜልኡ ነቲ ተነቃፊ ናይ ጸጥታን ፖሊስን ስራሓት ከይተረፈ ንጣልያንን ሱዳናውያንን ብምርካብ ንሳቶም ተቐበልቲ ጽልእን ናህርን ኤርትራውያን ክኾኑ እሞ ንሱ ዓራቂ ኮይኑ ፖለቲካዊ ሽቶታቱ ክወቅዕ ዝሓለነ ይመስል ነበረ ይኹን እምበር ምምሕዳር ብሪጣንያ ዘተኣታተወ ዓበይቲ ነገራት ከዓ ነይሩ ሓደን እቲ ቀንድን ትምህርቲ እዩ ብዘበን ጣልያን ፈጺሙ ዘይሕሰብ ዝነበረ ካብ መባእታ ደረጃ ዝልዕል ትምህርቲ ብእንግሊዝ ተኣታተወ ኣብ ልዕሊ እዚ ኤርትራውያን ርእይቶታቶም ከስፍሩለን ዝኽእሉ ጋዜጣታት ንኽሕተማ ስለ ዘፍቀደ ኣብ ኤርትራ ሓድሽ ናይ ፍልጠትን ሓሳብካ ምግላጽን ናጽነት ንኽተኣታቶን ንኽሰፍሕን ገፊሕ ዕድል ከፈተ እዚ ኣብ ፖለቲካዊ ይኹን ማሕበራዊ ህይወት ህዝቢ ኤርትራ ዓይነታዊ ምቅያር ዘምፀ ሓድሽ ኣንፈት ወይ ጎደና እዩ ነይሩ ኩነታት ገጠራት ኤርትራ መታሕት ጥሜት ዕርቃንን ስግኣት ብዛዕባ መጻኢ ዕድልን ኣብ ከተማታት ኤርትራ ዝተወሰነ ኣይነበረን ዝኸፍአ ኩነታት ኣብ ገጠራት እዩ ዝነበረ ጣልያን ብዘይካነቶም ዝተቃወምዎን ረብሕኡ ዘየገልገሉን ንዝበዝሑ ካልኦት ልምዳውያን መሳፍንትን ሹማምንትን ኣቦታቶም ኮይኖም ንኸገልግሉ ሽመቶም ኣጽዲቑሎም ከም ዝነበረ ተገሊጹሎ እንግሊዛውያን ነዚ መሰረታዊ ለውጢ ስለ ዘይገበሩሉ ኣብ ኩነታት ገጠራት ዝተመሓየሸ ዝኾነ ነገር ኣይትረአየን ብቐዳምነት ኣብ ሳሕልን ምዕራባዊ ቆላታትን ካብ ዘመን ጣልያን ዝነቐለ ገናኻ ፍታሕ ዘይረኸበ መላዓል ተወፋሮ ወይ ትግሬ ኣንጻር ሽማግለ ይቕጽል ነበረ ጣልያን ነቲ ትግሬ ክኸፍልዎ ዝነበሮም ዓቐን ዘይነበሮ ግብሪ በብቕሩብ ነኪዎ እኳ እንተነበረ ብኻልእ ሸነኽ ግን ነቲ ቀይዲ ከም ዝቕጽል ገይርዎ ነይሩ እዩ ልክዕ ኣብ 1920ታት ትግሬ ቤተ ልመዳ ኣንጻር ንቤት ኣስገደ ዝኸፍልዎ ዝነበሩ ግብሪ ምስ ተንስኡ ጋስፖሪን ዝተባህለ ገዛኢ ኤርትራ ገለ ለውጥታት ገይሩሎም ነበረ እዚ ግን ካብ ነፍሲ ወከፍ 24 ናሓ ሓንቲ ትሕለብላም ኣብ ነፍሲ ወከፍ ዒድ ሓጅ ሓንቲ ጤል ኣብ ነፍሲ ወከፍ ጉዕዞ ሓደ ገመል ንክኸፍሉ ዝእዝዝ ስለ ዝነበረ ኣይተቐበልዎን ተቃውሞኦም ቀጺሎም ዓይነት ግብሪ ቅድም ብገንዘብ ክኽፈል ድሕሪ ናይ ዓመታት ቃልሲ ከዓ ፈጺሙ ከም ዝተርፍ እኳ እንተገበረ ካብ ነፍሲ ወከፍ ብትግሬ ዝተሸጠት እንስሳ ክፍሊት ናይ ምልዓል ስልጣን ስለ ዘይተረፈ ኣብ ልዕሊኡን ኣብ መርዓ ቀብሪ ተዝካር በዓላት መሕፋስ ምህርቲ ወዘተ ንጎይቶት ዝወሃብ ክፍሊት ስለ ዝቐጸለ ኣብ ህይወት ናይቶም ትግሬ ዝመፀ ሩይ ለውጢ ኣይነበረን እንግሊዝ ናብ ኤርትራ ምስኣተወ እቲ ኩነታት ከፊኡ እምበር ኣይተቃለለን ብሰንኪ ኩናት መታሕት እውን ከምቲ ናይ ከበሳዳ ኣይኹን እምበር ዝበዝሕቲ ህዝቢ ሰበኽሳግም ስለ ዝነበረ እሞ ክንድቲ ምትእሳር ምስ መግዛእታዊ ቁጠባ ስለ ዘይነበሮ በቲ ቁጠባዊ ቅልውላው በኣሉታ ተጸልወ ናህሪ ዋጋ ሃለኽቲ ኣቑሑ ሽግር መነባብሮ ከምጻሉ ግድነት ኮነ ካብኡን ላዕሊ ግን ጣልያን ነቲ ጽሉእ ስርዓት መሳፍንቲ ንኽቕበል ገዲድዎ ስለ ዝነበረ ምስ ከደሉ ተስፋ ናይ ሓርነቱ ዝያዳ ንኽንቀሳቐስ ደፋፍኦ ቀንዲ ጸላእቱን ጨቆንቱን መሳፍንቲ ቤት ኣስገደ መንሳዕን ቤን ዓምርን ነበሩ ኣብ ምጅማር ኣርባዕታት ምዕራባዊ ሸነኻት ባርካ ብሓደ ኣብ መንጎ ቀቢላታት ቤን ዓምርን ሃደንደዋን ማለት ሕዳረብን ዝካየድ ዝነበረ ብረታዊ ምትህራምን ምዝምማትን ተራቢሹ ስለ ዝነበረ ሕቶ ተወፋሮ ንግዚኡ ተወገነ ከምቲ ዝበሃል እቲ ውግእ ብስርቂ ሓንቲ ናይ ቤን ዓምር ገመል እዩ ተጀሚሩ ሕነ ናይዚ ንምፍዳይ ይብል ትራቪስክስ በዓሊ ሙንጣዝ ዝምርሑ ጭፍራ ቤን ዓምር ከብቲ ሃደንደዋ ምስ ዘመቱ ኩናት ንሰለስተ ዓመት መመላእታ ቀጸለ ብዛዕባ ኣጀማምራት ኩናት ካሊእ ሓበሬታታት እውን ኣሎ ምዝምማት ቤን ዓምርን ሃደንደዋን ሓድሽ ነገር ኣይምኾነን ግን ቀቅድሚ ትውግእ በብውልቂ ሓድሕድ ምቅትታል ስለ ዝነበረ ምፍጣጥን ተነቃፊ ሃዋህውን ነጊሱ ነይሩ እዩ
بشحن 941 إنجليز دحر مئتاو سيد مصطفى الأمين دقلل ناي بين عمر موتمو أقباز هادن دواك أبرين زو على نستي بين عمر كتيروم أقافعوان إذا دمانا على منتازن محمد ستوها لكالايون كالوتن كبتي هادن دوان خزمتو دفافوم هادن دوا حنزي سب مسكتلو خايو كوينات استبارع يبلو دقت خبابي بزغونه إنجليز نتكوينات كالتيفو دو كبلوس لزيكالي بزو حيوة النبرة انتفى أمو داتو سعبتي على منتاز سلز بزحون برتن تيايتنون سلز رخون هادن دوا تاسيو اتكوينات نناران كنامانون زلكمه سفحن اعناون بمسرتوها قبيلاون ينبرنبر كاب قالسي توفارو بحفشا زراحقن استنصلن ايمسلن صنيحو نابتا ناربعته حيالان منغستات مرماريت كوميشن بسم الرابطه الاسلاميه زقرب مذكر نعل منتاز مسبوصوتو ادريس علي بخيتن علي بخيت عمرن كم شفاتو ناي نابتاب يغصرو من بدم هزبي هادن دوان تقرن يخصومن نخقصعو قارن خفلو استزمتا كبتي نخملسو قبل علم محسان عداتاتهم بتقرن نخي كفلون يمحسن كسي الرابطة كم حقي انت توسيدو اتقالسي كساب كندي تباليحو خمز نبرا يزري مستز نبرا قبيلاو تصلئن مزمماتن جن من البات مبقستي كوينات ጭቆና ናብታብ አብልዕ ለህዝቡን ጎርባብቲ ቀቢላታትን ጥራዩ ነይሩ ኢልካ ምድምዳም የጸግም ይኸውን ብዙኾነ አመወዳእታ 1945 እትውግ ደው ምስበለ እዚ ኸዓ ድሕሪ ምትእታው እንግሊዝን ድልዱል ሓይሊ አፎርቶ ምስቐመጡን እዩ ህዝቢ ቢንዓምር ንሃደንደዋ ብርክዝ ዝበለ ገንዘብን 700 ጠበናጁን ክኸፍሉ ተሰማምዑ በአምሳያ ናይዚ መንግስቲ 250 አግዋዞም በምህረት ካብ ሽፍትነት ንኻአቱ ተሰማምዐ ናራን ኩናማን ኣብ ዝሓፈሻው ስምምዕ ምስኣተው ኣብቲ ዞባ ሰላም ነገሰ እቲ ተወጊኑ ጽንሐ ቃልሲ ትግሬ አንጻር ሽማግለ ግን ካብቲ ድሮ ተጓሂሩሉ ዝነበረ ሳሕል ናብ ባርካ ሰገረ እቲ ቀንዲ ቃልሲ ትግሬ አንጻር ሽማግለ እምበር ኣብ ሳሕል እዩ ዝካየድ ዝነበረ ኢጣልያ ኣብ ልዕልቲ ንኽቕጽል ፈቒዳቶ ዝነበረት ክፍሊት بزما قبر منغستي نخئكبون كم فرادون مسلينيتاتن قبل علت هزبي نخقمتون نشماغله ملوء سلطان هباتهم سلز نبرت حلافنتهم ملوءن زتأمامنولوني نيرو حادة تقري أبقدمي شماغلو كقبرو زي كل بزوح نقرات نبره معريو كزارب كمقود زي حساب نبره كابتي زخفلو زنبره زخف اخا اتبلمدي نخوفيو زقدت زنبره قلبتاوي عيويو يحالبلو انسايتي وفرلو ما يوردلو اقمالو نزخونا مقعاز يوفيرلو وزته تقري ناتي يخبلو زخيل جيزي وحد سلزنبره والكاوي نازنات اين برون بشحن 941 اتي حطو بحدش نهري تلعلي توفارو عالتكليس نخلو قبرن كرازن مخفال قبل علم اباي ملوء نازنات نخوهابو مستقلبو يخا كم بحدش سلابع انجليز مستقري الدناغز اكوا انت بلي لوتي كم مقبار تغطبه تحزوي جيزياوي يمو مسرتاو لوتات نمقبار اي فك ادلينيو زبل مغنياتي بودما شماغله بوليتيكاو سلطانهم كعقبو فقدلهم زفردو بسمو قبر زلعلو زمحادرو حجون شماغله خونو جنكا تقري بدليتهم انت زي كوينو تقديدهم زخونه قبري ويقرص نشماغله كي كفلو انجليز عززه بوليتيكاون حقاون سلطان نشماغله هيبو أكبت قبر منغستي نعوم شيمو نلمداوي حيلو من صلو أمن فتصيمو كيتن كفه نتقري انت دليهم كفلوهم انت زيلو إبايو كبلوم قونا عين بران 300 عمد سنحي كاولود ناولود زحلفه بمحير من دققام نبهلن امنتن استغير أكباب بخمزيز مسألة سنكوف حق ويتئزاز كفرس زخيل عين بران بشحن 943 نزينا مفتات كونتات زي ناب درجة قونت أوي من العال زديبت حنت فتساميها قوانفت حمى الشنطوب استبهالي كاب كبيلة رقبات سأليم دنقل أبستبهال بوتا
ካብ ወላዲኡ ዝጸንሓቶ መሬት እናሓረሰን ከሎ መተለሚታ ይሃብካን ኢሉ ጎይታ ካብ ዓዲ ኑረዲን ቤት ኣስገደ መሬት ንኽለቅቕ ኣዘዞ ሽንጡብ ካብ ዘልምዖን ዘጽረዮን መሬት ከም ዘይለቅቕን ንዕኡ ከም ዘይፈልጦን ምስ ነገሮ እቲ ሽማግለ ሰብኡት እንተኾንኩም ጽባሕ ሕረሱ ኢሉ ወኸደ ኣፈ ታሪኽ ናይቲ ከባቢ ሕጂ ከም ዝገልጾ ንጽቢሒቱ ጎረባብቲ ዓሽንጡብ ማለት ካብ ርግባት ኣልመዳ ደብዓት ኣግልምባ ዝተዋጽኡ ሓረስቶት ኣብ ዕሮም ጸሚዶም እናሓረሱን ከለዉ እቲ ጎይታ ሴፍን ከራሩን ብዝሓዙ ካልኦት ሽማግለ ተሰኒዩ ነቶም ኣብዑር ክብትኖም ፈተነ ሓሚሙ ዝነበረ ሕመት ሽንጡብ ወፈራ ክርኢ እንተተመልሰ ዕግርግር ጸንሖ እምኒ ደርቢ ኸዓ ነቲ ጎይታ እግሩ ሰብሮ እቶም ዝተረፉ ሽማግለውን ሴፍን ከራሩን ተሓድጉ ነቲ ህሩም ተሰኪሞም ናብ ምምሕዳር እኳ እንተረከቦ ነዊሕ ከይጸንሐ ስለ ዝሞተ ሕመት ሽንጡብ ተኣስረ መንግስቲ እንግሊዝ ሕመት ሽንጡብ ጋር ነፍሲ ንክኸፍል ወሰነ ሽንጡብ ኣብ መጀመርታ እኳ እንተኣበየ ብዓዱ ምስ ተለመነ ተቐበሎ ግን ኣብ ልዕሊ ጋር ናይ 3 ዓመት ማእሰርቲ ስለ ዝተበየነሉ ንእስራት ዓዱ ኻላ ተወስደ እቲ ቐንዲ ባእሲ ግን ኣብ ምኽፋልን ዘይምኽፋልን ጋር ነፍሲ ወይ እውን ኣብ ማእሰርቲ ሕመት ሽንጡብ ዘይኮነ ኣብ ዓቐን ናይቲ ጋር ነፍሲ ነበረ ብልምዲ ቤት ኣስገደ ህይወት ትግረ ማዕረ ህይወት ሽማግለ ይርአ ስለ ዘይነበረ ጋር ናይቲ ዝሞተ ሽማግለ ዕጽፊ ጋር ናይ ዝኾነ ትግረ ማለት ብሚእቲ ገመል ወይ ብዋጋኣን ክኽፈል ተጠልበ እዚ ጠለብ ናይ ከንቴባይ ሓባብ ናይ ቤት ኣስገደ ኸዓ ብካልኦት መሳፍንቲ ማለት ብደግለል ቤኒ ዓምር ሹማርያ ጸላም ሹማርያ ቀያሕን ናይ ሰምሃርን ከይተረፈ ተደገፈ እቲ ጉዳይ ነዊሕ ግዜ ዝወሰደ እዩ ነይሩ ሼኽ ኢብራሂም ሱልጣን ባዕሎም ካብ ርግባት ኣብቲ ነገር ኣትዮም ጋር ነፍሲ ንኹሉ ማዕረ እንተ ዘይኮይኑ ሽንጡብ ንኸይከፍል ሓገዙን ጎስጓስ ኣካየዱን እንግሊዝ ኣብ ልዕሊ ሕመት ሽንጡብ ክገብሮ ዝሃቀነ ጸቕጢ ስለ ዘይተዓወተ ንናይ ማእሰርቲ ግዚኡ ኣናውሖ ብኣንጻር ዚ ዳርጋ ኩሉ ትግረ ተባሂሉ ዝጽዋዕ ዜጋ ምስ ሕመት ሽንጡብ ደው ኢሉ መገስን መተለምን ንኸይከፍል ተሰማምዐ ከምዚ ኢሉ ትንጻር ቤተ ስገደ ጥራይ ቀኒዑ ዝነበረ ቃልሲ ናብ ካልኦት ግዝኣታት ሽማግለን ካልኦት ሹማትን ኣስፋሕፍሕ እሞ እቲ ጉዳይ ናብ ተሪር ተቃውሞን ምልዕዓል ኣንጻር ኩሎም ሽማግለን ማዕበለ ከበሳ ዳርጋ ብምሉእ ህዝቢ ከበሳ ሓረስታይ ነይሩ ምንጪ እቶቱን ውሕስነት ህይወቱን ስለ ዝኾነ ኸዓ ትዕበት ንኣስ ከም ንመሬቱ ንርስቱ ገይሩ ዝዋግኣላን ዝስዋኣላን ነገር ኣይነበረትን ጣልያን ነቲ ዘዝለምዐን ስፍሕ ዝበለን መሬት ከበሳ መሬት ዶመንያለ እናበለ ዜጋታቱ ከስፍረሉ ዝኽኣለ ተቃውሞ ብምድቋስ ብምቕታልን ናብ ናኹራ ብምሕያርን እዩ ብኸምዚ ዝጠፍኡ ዜጋታት ኣዝዮም ብዙሓት ነበሩ መሬት ከበሳ ጸቢቡ ህዝቢ ክመናጠለሉን ነናሓድሕዱ ክዳፋፍኣሉን ካብ ዝጅምር ሓያሎ ግዜ ሓሊፉ ነይሩ እዩ መንግስቲ ኢጣልያ ኣብ ገለ ክፍልታት መሬት ብምድያስ ነቶም ካብ ዘድልዮም ንላዕሊ ገቢቶም ዝነበሩ ደቀባት ነኪያትሎም እኳ እንተነበረት ዕላማኣ ትርፊ መሬት ንርእሳ ንምውሳድ ስለ ዝነበረን ንመሳፍንትን ሹማምንትን ቤተ ክህነትን ዝያዳ መሬት ዘትሕዞም ሓለፋታት ትገድፈሎም ስለ ዝነበረትን እቲ ህዝቢ ካብ ምድያስ መሬት ዝኸስቦ ነገር ኣይነበረን ቁፅሪ ህዝቢ እናወሰኸ ምስከደ እቲ በዋሬዳ ዝከፋፈል መሬት እናነኣሰን እናተቆራረፀን ህዝቢ ክዕንግል ወይ ከነባብር ናብ ዘይክእለሉ ደረጃ እናበፅሐን እዩ ይኸይድ ነይሩ እቲ ዘይተደየሰ ክፋላት እውን ንኣብነት ዝበዝሐ ክፋላት ስራየ ከምኡ ነቲ ካብኡ ዝመነባብርኡ ህዝቢ ይጸቦ ብፍግረ መሬት ይብሕጎግ ይኣርግ እምበር ይሕደስ ወይ ይለምዕ ኣይነበረን ኢጣልያ ካብ ገጠራት ንሽቕለት ይኹን ንውትህድርና ብዙሕ ህዝቢ ምስ ከተበት ኣብ ልዕሊ መሬት ዝነበረ ጸቕጢ ቁሩብ ፍቑስ በለ ካብ ጥንቲ እቶም ርስተኛታት ካብ ደገ መጺኦም ንዝሰፍሩ ማእከላይ ዓለይት ኢሎም ንዝጽውዕዎም ዜጋታት የንብሩ ስለ ዝነበሩ ግን እዚኣቶም እናተፋረዩ ምስከዱ እቲ ጽበት ክጋደድ ግድን ኮነ ኣብ ልዕሊ እዚ እስላም ክርስቲያን ሳሆ ትግርኛ ወዘተ ጎድንን ጎድኒ ዝነብሩሉ ቦታታት እውን ነይሩ ኣብ ታሪኽ እኳ ሓሊፍካ ምስሓብን ምርጻምን ይረአ እንተነበረ እቲ ዝበዝሕ ግዜስ ኩሉ ሃይማኖቱን
መሞዩን ሒዙ ሕግታትን ባህልታትን ሓድሕዱ ኽቢሩ ነናሓድሕዱ እናተጠቓቐመ ብሰላም ዝነበረ ህዝቢ እዩ። ኢጣልያ ምስ ተሳዕረት ግን እቲ ሃዋህው ተቐየረ። ኣሽሓት ደቂ ኸበሳ ሽቕለት ሰኣኑ። ብዙሓት መብዛሕትኦም ርስተኛታት ክርስቲያን ከዓ ናብ ዓዶምን መሬቶምን ተመልሱ። ሃንደበት መሬት ከበሳ ጸበበ። ብኣማኢት ኣሽሓት ዝቝጸር ህዝቢ ኣብ ካብ 175,000 ሄክታር ዘይገፍሕ መሬት ተጨቓጨቐ። ደሞዝ ኢጣልያ ተቋሪጹ እቲ ካብ ከተማ ናብ ገጠር ዝውሕዝ ዝነበረ ገንዘብ ስለ ዝተረፈ ኮይና ተሪፋ ናብራ ካብ መሬት እያ ነይራ እሞ ኸዓ ምስቲ ኹሉ ክብሪ ናይ ኩሉ ነገራት ኣብ ዕዳጋ። ኣብ እዋን ሽግር ዝፍጠር ፍቕርን ስኒትን ኣዝዩ ድልዱል እዩ። ኣብ መታሕት ንጹር ቃልሲ ትግረ ሰሚሩ ነይሩ እዩ። ኣብ ከበሳ ግን ከምኡ ይነበረን። እቲ ህዝቢ ከም ቀደሙ መኻፍልቲ ሽግር ክኸውን ኣይከኣለን። ጥሜት ምስ እንጸላልኦ ርስተኛ ንመሬቱ ክማጎት ንማእከላይ ዓሌት ከውፅእ ፈተነ። ዝበዝሕ ማእከላይ ዓሌት ግን ሰሪቱ ወደርባዓ ኾይኑ ብሕግታት እንዳባ መሰሉ ኣረጋጊጹ ነይሩ እዩ። ብንግድን ኢደ ጥበብን ዓብዪ እጃም ዝነበሮም ጀበርቲ ብገንዘቦምን ጥበቦምን ተጸልኡ። ኣብ ቦቦትኡ ኸዓ ሳሆን ክርስቲያንን ብዶብን ሕዛእትን ክፋጠጡን ክተሓናፈጡን ጀመሩ። ምስቲ ኣብ ልዕሊ ባዕዲ ዝተለዓለ ጽልኢ ክወዳደር እንከሎ ግን እዚ ናይ ሓድሕድ ግርጭት ክንድቲ ዘስጋ ኣይነበረን። ጽበት መሬት ጭንቀት ክፈጥር እንከሎ ውሑዳት ጠላይን ማዕረ 28 ሄክታር ዝኸውን ዝለምዕ መሬት ሒዞም ከም ቀደሞም ዕሙር ሕርሻ የካይዱ ነበሩ። እዚ ኸይኣክል እንግሊዝ እንተቐማጦ ኤውሮጳውያን ማለት ንኢጣልያውያን ብሪጣንያውያንን ኣሜሪካውያንን ፍረታት ኣሕምልትን ይውሕዶም ኣሎ ብምባል ሓደ 4,000 ሄክታር ዝኸውን ተወሳኺ ስቡሕ መሬት ካብ ህዝቢ ከበሳ ኣሕዲጉ ንጣልያን ሃቦም። ትሬቫስኪስ ብዛዕባ እዚ ክዛረብ እንከሎ እንግሊዝ ብዛዕባ ሕግታት ትሕዝቶ መሬት ኤርትራ ስለ ዘይፈለጠ ዘማኽሮ ስለ ዝሰኣነ እምበር ደይ መደይሉ ርስቲ ህዝቢ ንምሕዳግ ከም ዘይነበረ ይሕብር። እዚ ግን ሓቂ ዘለዎ ኣይኮነን። ዓዲ ማይ ዝሰትየሉን ሳዕሪ ዘብላዓሉን ሸኻታት ክምንዝዕ እንከሎ ንኣውያት ህዝቢ ጸማም እዝኒ ብምሃብ እዩ ነይሩ። በዚ ምኽንያት እዚ ህዝቢ ተስፋ ቖርስ ኣብ እንግሊዝ ዝነበሮ እምነት ፍጹም ከጥፍእ ንጠለይን ኣመሓደርቲ ይኹን ሰብ ኮንቺስዮነ ብዓይኒ ክቱር ጽልእን ቅርሕንትን ክርኢ ግድነት ኮነ። ነዚ ስምዒት እዚ ኣንፈታት ሒዙ ጠንቂ ሽግሩ እንታይ ከም ዝነበረ ኣረዲዩ ቁኑዕ ናይ ቃልሲ ኣንፈት ዘትሕዞ መራሒ ኣይትረኽበን። እቲ ክመርሕ ዝኽእል ዝነበረ ናይ ከተማ ምሁር ንባዕሉ ብቁጠባዊ ጸገምን ስእነት ሽቕለትን ስለ ዝተሸገረ ነዚ ሃጓፍ እዚ ከማልእ ኣይከኣለን። ኣብዚ እውን ካብ ህዝቢ መታሕት ይፍለ። ጸኒሕና ከም ንርእዮ ቃልሲ ትግረ ተዋዓዊዑ ኣብ ሓደ መድረኽ ምስ በጽሐ ብሼኽ እብራሂም ሱልጣን ዝምርሑ ተሰማዕነትን ገለ ትምህርትን ዝነበሮም መራሕቲ ቀቢላታት ነቲ ቃልሱ ኣንፈት ኣትሒዞሞ እዮም። ኣብ ከበሳ ግን ከምኡ ዝመሰለ ጥርኑፍ ቃልሲ ወይ ጠርናፍ መራሒ ኣይተቐልቀለን። እቲ ህዝቢ ከም ቀደሙ ብጭቃታቱን ብምስልየነታቱን ዝግዛእ እምበር ምስቲ ማእከላይ መንግስቲ ቀጥታዊ ርክብ ኣይነበሮን። ዝበዝሕ ክርስቲያን ዝበዝሕ ትግርኛ ይንበር እምበር በብኣውራጅኡን እንዳኡን በብሕጉን ስርዓቱን ዝኸይድ ህዝቢ እዩ ነይሩ። ጣልያን ዶባት መስፍንነትን ጉልትን ኣፍሪሱ ኣብ ትሕቲ ሓደ ምምሕዳር የእትዎ እምበር ጽልኡ ወይ ተቃውምኡ ንግፍዕታት ጣልያንን እንግሊዝን ኣብ ከባቢኡ ሓሊፉ ብደረጃ ሃገር ክትርጉመሉ ዘኽእል ደረጃ ነቕሓት ገና ኣይደለበን። በዚ ምኽንያት እዚ ሓሊፉ ንተቃውምኡ ብጎነጽ ገለጾ። ብ1942 ብከንቲባ ተስፋ ማርያም ዝውነን እሞ ኢጣልያውያን ዝካረይዎ ዝነበሩ ናይ ፍሬታስ ጀርዲን ፍጹም ዓነወ። ብ1944 ከዓ ጭፍራ ናይ ዝዓጠቑ ሰባት ንኽልተ ጠላይን ቀቲሎም ሕርሻኦም ኣበላሸውሎም። ኣብ ዝኾነ ዝኸድዎ ቦታ ኢጣልያውያን ዕንፀይቲ ክቖርጹ፣ ፈሓም ከፍሕሙ፣ እምኒ ክጸርቡ ወይ ማዕድናት ክድህስሱ ኣብ ዘይክእልሉ ኩነታት በጽሑ። ኣብ ኩሉ ተቃውሞ ኣጓነፎም። ካብ ኩናት ዝተረፈ ተሓቢኡ ዝነበረ ብረት እናወፀ ከበሳ ናብ ቦታ ሽፍትነት ተቐይረት። ሕግን ስርዓትን እናጠፍአ ኸደ። ካብዚ ዝገደደ ጽበት መሬት ንምፍዃስ ብዙሓት ደቂ ከበሳ ከስፋሕፍሑ ጀመሩ። ከምኦም ሓረስቶትን ክርስቲያንን ንዝሓዝዎ መሬት ገዲፎም ከዓ ቈላታት ገጾም ክዝርግሑ ጀመሩ። መብዛሕትኡ እዚ
ብምብራቕ ብሳሆ ብምዕራብ ከዓ ብቤን ዓምርን ኩናማን ዝተተሓዘ ወይ ምስኦም ዘደፋፍእ ስለ ዝነበረ እዚ ምስፍሕፋሕ እዚ ነቲ ኣቐዲሙ ዝተጠቕሰ ምፍጣጥ ዘስዕብ ኮነ። እንግሊዝ መሬት ጸቢብዎ ኣብ ሞት ንዘሎ ህዝቢ ፍጹም ቁልሕ ከይበለ ጠለብ ፍረታትን ኣሕመልትን ኤውሮጳውያን ከማልእ ምብጋሱ ብዘይ ምኽንያት ኣይነበረን። ትሬቫስኪስ ዘሕዝን እዩ ከምኡ ምዃኑ ይበል እምበር ብዘይ ፍላጥን ብዘይ ተንኰልን ዝተገብረስ ኣይመስልን። ካብ ህውከት መኽሰብ ዝርከባሎ ንህዝቢ ከበሳ ስለዚ ንክርስቲያን ብጽበት መሬት ኣጨኒቑ ምስ ጎረባብቶም እስላም ንኽበኣሱ ደፋፊ እዩ ምባል ብዘይገበሮ ምውንጃሉ ኣይከውንን እዩ። ምኽንያቱ ብዙሕ ግዜ ዝደጋገም ጉዳይ እዩ። ዝኾነ ኮይኑ ኣብተን ቀዳሞት ዓመታት መግዛእት እንግሊዝ ኩነታት ከበሳ ከም ኣብ ዝኾነ ግዜ ዝፍጀር ነታጉይ ነበረ።